این مسئله چین زبانه خود روزی انواع و اقسام چیه دو چین زبانه یا روزه بخشی واجبیت روزه بخشی حرامین روزه بخشی مکروه روزه بخشی مستحب روزی پسمیت سجده واجب روزو چین زبانه کاملا پتہ یود ماه رمضان المبارک روزونا یا جوده به علاوه نظر بیت متانسی متیچی منتی پورا سوناره دو وقت متان روزه دو کنجر یا سی نیت بس در روزو متی کا واجب یا قسم بیت ما حالا هست که روزه چیک دو کن زیر خدا چه بیز اسنا دو وقت که روزو دو کن واجب یا تو خو احد بیت ده انواع و اقسام روزه که یه دو متی که چین سو واجب انسو اونا میسلسی روزو چین زبانه حرام روزه روزه دو کو حرامی گاه والله این زبانه عید الفطر جغلا یعنی رمضان عید جغلا یا او فرده مشکل گاما بجوده من نغتا چیک بده جاچیک چلو جاچیک تک بنا çok سکون سو آپ ایمنو سولا عید گوت سولا عید گو آمد ایشان چیز پا بجوده من نغتا چامی گو پا جاچیک چیک تا جاچیک جاما چیز سرگو دوک سر یا جاچیک دوک پنه چیز اون سکونی که غتا عید بد پا لیکن دو گن بیمین سو دو چاگن بیمین سو زبانا دو غتا سرا یورا بیو سے ضروری انسو اینا حسکه ایتی نمین زول لستو سے ضروری انسو کال زود تو سے غتا عید چیزو دارنا ده جانا روزا دو کو حرام انسو مثل سی حرام روزو گئے وقلا این زمان عید قربان ماه ذی الحجه یعنی قربانی فچوی جغلا روزا دو کو دو سا حرام انسو بس مسلمان کنی چوک پچو عید نیست عید قربان نه عید فطر دیگه کلا روزا دو کو حرام دمی کنا سومرسی حرام روزو گو این لزوانا متا لا پتا مت اینا ماه شعبانی آخرینا یا ماه رمضانی اولی آدرین متا پتا گواد که ده حسک زول لسته با حسک زگوینا یا من رمضانی زگوینا یا من زو متا لا سول زوچی تو خبر یا متا سیزر والا چلا اکونی چیزر الله ده هلال کمیٹی والوں نے کونی سے متا لا اطلاع چی مینو گزر بھی دوکلیو تا کونی اطلاع چی سماتوا سان پیدران ماتانگیتا تا حسک متا روزه دوه متا حسک روزه دوه چی نیتی که دوه زوانا شعبان آخری جغی روزی نیتی که دوه پی دو احلا متا رمضانی الزگو نیت بسه روزه دوه کو حرام انسو رمضانی الزگونا شعبانی الزجوی متا ندی منو شکل جده موجود یعنی حسکل زود متونا شعبانی سومچوسوم تا حسکل زود تولاننا زگو سوم اما دوسه دخصد تک متانا پتمت که زود چی تون ستا مت از بیچان سخوا پتمت دو وقت اینا متانا حسکل رمضانی الزگو زره روزه دو پنگه تیار مت زبانه دو نیندمه دو حرامین سو رمضان چی دیتی که دو پی سنت روزی کا متان ماه شعبانی سنت روزه تا متا روزه دوس حسکه اتا مستحب زره دوست تا اما فرض نه پتا سو له اول زو توست سو یا اعلان بس سو متا رسالا پتا مت پا یا سو اعلان به اعلان چی سب دس پمت پا من فرض اعلان بنا یا موبایل کو دکھا یا ریڈیو کا یا ٹیلی ویژن کا اعلان سو سے جو فلان دے جگی کال زو تو سے ریزا کو ان سو دے سنت روزو خود بخود کا واجب روزے نے بدل گئی دو خود بخود بدل گئی دو دی روزا سوم کو چین سو زوانا متانا حرام انسو تا مکروه روزا وینو چیچیو زوانا روز عاشور روزا دو پیت کو مکروه روز عاشور جسے اہل سنت کو روزا دو پیت عاشوری جانا روزا دو کو وندی روزا دو کو خاچی علامت این زوانا خوشی علامت چی متانا چیز گمه سو سے متا روزا دو پیت یا متان سی چیز یا نیت چی دو بندارنا متان دو زره دو پیت وندیو بنی امیہ پونی خوشی منائی بسے عاشوری جانا روزا دو پیلو دے تاریخ نکون متا روزا دو کو حرامی اما فاقہ کشی بیایت کو دو بہترین یعنی کم زائد کو یا چوبی کا یا خاک شفائی کا دے دو بیایت کو کھستوں دو لیکن روزہ مدو
خستود کو یعنی دیو چازه ونا اهل بیت اطهاری تشنگی کونی سوم هایی تو بسیاتان خستود کو دیو لحمو لیکن چو کی بسنا یا چیز معمولی چیزو سنا دکو روزا مسون لیک خستود حقا کشی زر دولا دو دکو ٹھیک لیکن روزا دکو کو مکروه نیسر سیز ونا مطالا شکل روز عرفه اینا یا عید قربانی یا پیغزش ده عید قربانی جهل روزه دو باید کو حرامی اونا روز عرفه یعنی ده ماه ذوالحجه رگوی جهلا ده جهلا روزه دو باید کو مکروه این لو حرام نمیت شد لیکن مکروه اچھا دوی کنا کسان جو دی تشخیص باید که دوسری مکروه روزانه حرام روزانه واجب روزانه دیگه تقریبا دون چیز دون استیزر بلکه دیمینو یان بخشی سامد بیون علاوه اگه جغل یان روزانه دو کنارنا دو چیز مستحبه یا چیز باید که مکروه روزانه حرام روزانه مستحب روزه یا واجب روزه دیوی علاوه یا نام روزه دو ندون گاما مستحب لو اما مستحب روزون اینو تا سفارش سوسیو شاید تاکید بسیو یہ جو ابھی ایام کو روزہ دو پہیز دو گئے وقت این زمانہ ہر مہینی گمگوے برسپوت کو دیکھنا زیش کیلی برسپوت کو اور زی آخری بودو دی جاکسون کو یعنی زین دی جاکسون کو مستحبی دیو تاکید بسیو دو چاز ولا اگر سوچ دی جاکسون کو ہر مہینے روزہ دو نہ پورا سال بھر روزہ دو کی ثواب ہو پورا سال بھر روزہ دو کی کھلا ثواب دو چاز ولا جب چوف دیو تقسیم گئے ونا ہفتے اگر کو جامع سوم دو نہ 10 یا 30 دے جب چوف روزی کھلا ثواب خدا سے شذبت یہ رسیز ولا ہر زے چوکسوم چوبجی چوغا دیوسا مستحبی زی چوکسوم زی چوبجی زی چوغا دی جاکسوم کو روزہ دو کوسا مستحبی دیکھنا عید نوروز جغلا روزہ دو کو مستحبی اب عید نوروز کو چا اسلامی عید چینا زروانا اسلامی عید چنمین ناروز پہنچی زیبین زیوانا دیو طبیعت یا ماحولی عیدین چوک سورسیس کا ناگاما یعنی رگونی دگلاح پہ نبیوں سے ہر چیز نا ستروک لوگ سے لوما بیو سے اسمون کو گوانا جو اللہ خوشی انجلے والا دیو اونا اصلی تاریخ کو وینو دیو چین دے وانا تادیبینو آواد ایرانی کونی جاک چوغانگی شور چھوٹی بے گوپا خوان زان چھوٹی بے کونی من نوروزی چھوٹی یعنی کون گوان دفتر انسو خاصو سے میگوئے ہر چیز میں حتی اخبان سبن جو دوسرے دو کم بینکیوں سے نا تقریباً 10 دن چھوٹی بیت 10 دن پہ نکوم دوسرے آتا میں سے سول پیچھے سے کر لا سول ساموں یا آتا موں دون گو دیو کولی یو لحو رواچیت دیوی نکا کھون گاما نکور بھی نانا لا کھوٹی دو سیت تو کھوٹی سنگین دونی دوا آتا آمو دوا یا اشنمو آتا می دونی دوا کھون گوئی دو پورا پھوٹا کیتے گوت یا دیکھنا کون دوری تھا ریولا دوری چوبیک نا دو گویت پہ دوری پاری دوک سے آدوری پاری رانسا دوگن کون دے جاب شو کھور بھی تا دے لیگی مذہبی دو گویت کن کون مثلا زیارہ لگوت قومینو زیارہ لگوت مشہدینو زیارہ لگوت امام زادویت پی سوری کا دوری کا زیارہ تانا دے جاگون کا آمی کا جاگب چو سیوت اربا کورے کن کن کتا گئے آدوری پاری تھانگ کن کورے دوک سے طبیعتی دیو دخلش بہار سی جدے یعنی فریش بود لیکن دیو تاریخ عید نوروز جغلا واقع غدیر پیش ہوگا خیر دو دقصان ہوگا دو فعلا گیو اما دی تاریخ بلتا دو آوائی میونی اشکال بید دیو چی عید نوروز بلکہ ایونی خیون کونی زیمین دیو مجوسونی مفچول کنی عید لغتا یاو مفهم دیتا میں دو مفچول کنی بیش چسی کون ملفچول کھن کنی خونی بیت بچسنده نتیجه واسه تاریخ کنی اول سید بنا ولی دو ملف چول وہ دو دے مفاق دونی اچھا سومی وجی رسی زبنا غیر رسی چین زبنا زیگیشو اچھا زیگیشو ساگا اور گیشو سرگو دیو رسا دو ماہ ذی القعدی دو
ذي القعدة نشوف ساقنا نشوف سارقولا روزة دكوسا مستحب هذه كما سنة ده هنا روزة أول كان كره ركوتك ماه ذي الحجة زاغوي كان ركوتك دك باي كوديوسا مستحب ठीक ده भी كان كسر يوم أول محرم تا سبوم محرم الزاغونا سوم تونيمان بو ديوسا دو بو مستحبي ده भी كان 17 ربيع الأول پیغمبر في روزه ولادت لا روزه دو کوسا مستحبي ده भी كان روزه مبعث يعني 27 رجب تا ان شاء الله دوسرے موجود 27 رجب دي 27 رجب لا روزه دو کوسا مستحبي ماہ چیزر اللہ 18 ذی الحجہ وما کو یا 13 رجب کو یا عید غدیر کو دے خصوصی ہو انشاءاللہ دو عید غدیر مناسب اللہ دے بھی سام سے ثواب انتر وہ عید غدیر انشاءاللہ اگر ہتا سچا کا مہینہ رہنے دے بھی ثواب کو سام سے وہ روزہ جو ہے پورا دنیا یہ عمر کو روزہ دے ثواب ديوم قامتين ديوم ولاية أمير المؤمنين عليه الصلاة والسلام فضيلة دو إن شاء الله وتعالى يا دفتي كازر والسلام عليكم ورحمة الله وبركاته پروردگار عالی ریشوس کنشس چه سدیونی کامل بالتوفیق شد بس یا الله